و اللہ پاکیں ناما آریپ و شرپمندیں گلیں گوشداروکاں چہ منی ہارون اخلاقی نیمگا پر مہریں دروت و درہبات۔ یک سرگوستے کاروں چہ ہما کسانی ءَ وتی نوجوانی وہدانیگا۔ آ وہداں مارا پس بیتہ، میشن بیتہ، گوکن بیتہ۔ گڑا بیگاہاں یا کہ صوبان سرا مارا دیم the پہ کلونٹ چنگا شہرا، بزاں مچکدگا۔ گڑا من و منی ناکوزات کہ دگہ مارا ہمسایگے ہست، ما سئیناں ساچیگے بڈا کت و دیم پہ شہرا کہ رئیں کنک چنیں۔ ما ہر صبح شتیں، یہ جوئی ہست کہ یہ جو نام جانی آباد۔ چیر جو یہ مچان کرا، یہ جو کرا مچ کشتگا۔ یہ مچان ہر کلونٹی کہ ریتکگا، ما صبح شتیں دا ہمے جو ءِ گڈسرا، گڑا مئے ساچیگ پر بیتاں۔ گڑا یہ روچے نہ ما شتیں چاریں دگری پیش کپتا چہ ما، مئے کنکی چتگاں۔ تو رینگا، تو رونگا کنک نیے واجہ۔ گڑا شوریں کو ہاں چیے کنیں، دستالی ریں پیرکیں و نیر داتیں۔ گڑا شور ہمے بی کہ بریں مچے بکاریں۔ مچ کارگ شور ہمے بی کہ یکے برو مچ سرا، مچ وشا بچنڈیت و بکاریت۔ داں ایر بکپی ما سئیں ور ببیں بچنیں۔ من ناکوزا سر کا مچ سرا، گوشی من مچا کاروں چنڈونی۔ گڑا دارش ما مچنے داں کہ من ایر کپا وریگ چنے ما شر۔ آ سر کا ما دون چیرا۔ کرگ بزاں نکنے مچ واہند مئے پشتا اوشتاتا ماری نگندگاں۔ من ناکوزات گوشی کہ باریں کروں یا نہ؟ ما یک دو رند گوا نہ، بس نہ دنیگا کر۔ او سیمی رند گوشی بگو کر، ما گوا نہ بس ہیں۔ گڑا ہمے مچ واہند گوا گوشی نہ انگا کر۔ چہ ما چک جا چارے، بلے او مچ واہند آتکہ مئے پشتا اوشتاتا و ساچیگاں چگل بدے۔ مئے ناکوزات کہ دور کو چہ ہمودا مچ سرا دریک ما زورتاں، بیا کہ رندی دا ماری گپت نکو۔ بیا اے لوگا پیرکیں جان، اے خدا چون بکنے۔ مئے ہمسایگاں آ وہدا گتری یا گتر روائی کتگہ یا تلفزیونی ہمائی ہست، ما رپتیں ہمودا تلفزیون چارے داں۔ حسور قضا بی، اے خدا چون بکنے۔ پیداگ تے ہمینگا چارے روم بی جماعت تبلیغی روگیں دیم پہ مسیتا۔ ما شر او یہ بہترین فرصتے گو ہمشان گو رحم گو مسیتا۔ پیروکے ہمو مسیتا مارا گندی گوشی ہو شان شریں نمازیگاں و بہرحال ما ور بیتیں گو ہمے جماعت تبلیغ لانک پادگیں لانتکن او کلاوکے سریں کو گو ہمشان گراشتے مسیتا۔ مسیتا شتے حسرا پیرو نیاتک۔ اے خدا۔ گڑا جماعت تبلیغیاں گوا گوشتی کہ نیشت ہمودا بیانے بیت و عصر قضا بیت، نزدیک مغربہ گوشی کہ رنگ گشت جنیں ہمے شمئے میتگ ءَ شما شرط پجارو کہ شما مئے گورا بیائے گوں ما شر۔ کدی نہ کدی پیروک ءَ مارا گندی کہ ما نماز کنگیں گوں تبلیغیاں وریں۔ رپت تبلیغیاں یہ لوگ، ہا لوگ، چار در بجن۔ و ہر یکے در آتک۔ رپت مئے ناکوزات کہ لوگ دپا ہرچی دریں جت، ہچکا در نیات۔ من گوشت، ما ہمے بوشتے، من رو ناکوزات کہ توار کنو، بلی کئیت۔ ناکوزات کا گڑا ما ہمشہ پتے تو، بلے یہ اوشتاتا جماعت تبلیغی کوچہ توکا، یہ کپا پسیل، آ کپا پسیل، یہ دو پسیلانی میانجیا یہ دری ہستا۔ ہمے درا ما گوشت، ما ہمے بوشتے، ہمے کوچہ توکا۔ گوشی، زیت بیا یا برا جنین آدمی مردمی کہتے ہیں، دا دگہ راہ در نیستیں، آ بازا معذب مبی۔ ما گوشت، شر۔ من رپت وتی ناکوزات کن، گورا من گو، آ بیا ایک، ادا مارا چیزی وریں چست کنیں، لڈنی ماشین ها۔ انچو چیزی من گوا، آ دبا اگہ من بگوشتی جماعت تبلیغی آتکہ، من زانت کہ نہ ہاں۔ گڑا ہمشہ من توار کتم، بابا بیا شگرے، گوشی نہ، ترا حتما یا ہنری سازگی۔ من گو نہ بابا، یہ مارا چیزی ورن، لڈگ لوٹی، ما تنها نتونی، دو نفر پیداگن وتی چہ ہمیں ناکوزاتکا۔ ہمیں درد پر رستہ، جماعت تبلیغی دیت، گوش کلام گپت۔ چی چی گو؟ من کندگا گی۔ نی آت کہ ہمدا سلام علیکی بیتن، بازگیں ہمیر لگے وازا بیانا کہ ما شما درو ہدایگیں و چہ ہدا نیمگا اتکگیں، بیای نمازا نزان چہ پلان۔ بزن نکنه ہمیں کوچا کچکیا گوربگی رندا داتا۔ تچے گوربگ، تچے کچک، پہ ہمدا ہمے بپتری پہ ہمے جماعت تبلیغی شوکا درک ہر یکے کو سیٹ کو، یہ کا پا سیٹ کو آکا۔ ما لاگت پہ کاندگا، کاندگا ما پیسرا گپتے کہ ہما ناکوزات کو کلام گیرا۔ نی گوئے گوربگ ء کچکے، گوربگ، کچکا گوربگ رندا دیگا، پہ تیر، پہ میچی ء ہمیں جماعت تبلیغ ء لینگان شما، ما کاندگا ہنچو ریک بیتے، ہنچو کاندے کہ مگوش۔ گوشی بابا، چار بیان نبینه، ما اکثر کاندگا، گوشی بابا نلوٹش به گوشدارگا بیانگا، بلے بیا برین مکاندے، بیا رین مسیتا بابا شہر۔ ہمے کوچا روان وہدے ما کاندان، گوشی بابا مکاندے، ما گوشی بابا ما وتی سرا نہ، گوشی استغفار بگوشے۔ ما نیچے استغفار گو گوستا نبی۔ اے گورا۔ گورا ہمشے ما آتکا وتی کوچا سر کشے، چارے ہمے مچ واہند آتکا پیرک ساچی کی داتکا پیرک دستا گو ہمدا گپا ہے۔ جودا سرا۔ چما چم کپتا پہ پیرکا، پیرکا دیتا مارا۔ ہمیں بگری کو میں نیمگا۔ ما وتی چمپل چتا، او چاک ترینت، بتچ کنه تچه۔ ما ہمیں کوچا تچانو، چارو دریپ درا کہ پیدا کہ ما گوشت بلکہ نظر ماری، گوئے کنه چیه، بارے مارا رندا داتا، ما پا گام تیز کتا، چارے مولا جوان پیش کا۔ ورا مولا تو کورو، چی بیتا تو کچکی چی ماشا رانا ماشا بابا کچکی نہ پودا چار بوش پیرکے پیدا کہ مات کار یارا کتا۔ یا واجہ میں کیسا مولا شو واجہ مولا دار اگری۔ واللہ پاکیں ناما آریپ و شرپمندیں دیوان ء بیل باسکاں چہ منی ہارون اخلاقی نیمگا شمارا بڈ بگلے دروت و دراہی سر بات۔ شالا کہ وشال و وژنود بات۔ یا سرگوستی کاروں چہ وتی کسانی، ما کسانی دورانا رمضان ماہ ات، رمضان ماہ ات، 25م پہ منی حیالا یا 26م۔ ما شتیں مسیتا جماعت تبلیغی آتکاں، لگتاں وازا، واز گوش داشت، رند بارگاہ یکے پاد آتک و دفتر کیا کہ کئے تیاریں و ہپتگے، 3 روچ، چلے، ماہے، 4 ماہ تشکیل ببی۔ ما پور گپتیں و دست چست کو۔ دست چست کو، چون روچ؟ ما 3 روچ۔ شر، دو سے نفر دیگه هم پادا 3 روچ ہپتگی آیاں پاکاں چے کو۔ برا گوشتی کہ برو وتی بسترکاں بند۔ من گو بلے بچا، من کارگری مردمی ہوں، من چہ گہا در نکپوں۔ اگہ ہمدائے شما، من یہ سئیں روچا گو شما کاں۔ گوشی مشکلی نہ، ما ہمدائے سئیں روچا ما شما رہیں، ہمیں یا مسیتی ہستیں، ہما مسیت رہیں۔ مسیت جوانکان ہے گا۔ ما شتیں 25م پہ منی حیالا، یا 26م، 26م و 27م، شب قدر، لیلة القدر شب ء گڑا ما شتیں مسیت جامع نشتیں، واز بی، بیان بی، و جوانی نعت و اسلامی شعر گوشت، قرآن وانت، نشتیں دا صبح۔ صبح کہ بیت، سحری ما ہمو مسیت جامع ما را داتے و دگہ سحری وا و دگہ یادگاہ آتکیں پہ وتی مسیتا۔ مسیت ءَ رستیں، مارا وابا گپتگ، ما گو واپسیں، گوشی نہ، ما واپسیں۔ ما واپسیں کمو دیگہ ہستے پہ بانگا، بانگی دا نمازا کنے، نمازو کہ کو دیگہ برے بواپسے۔ ما شر۔ نین چار کدی نہ کدی ملا کئیت بانگی دا، ملا آتک بانگی داتی و رندی بارگا نین چار کوچانڈانے ما، کوچانڈانے کدی نہ کدی ملا کئیت نماز دا۔ نین چار ملا نہ، نین چار ملا نہ۔ اے خدا، یہ ملا کو بیا چا؟ بزاں ملا بیچارہ واب کپتا نیاتک۔ ملا نیاتک، گڑا ہمے بانگو کہ گوا کہ تو پیش کپ۔ گوشی بابا، ما ہچبر نماز نداتا، بلے وہدی شما گوشگے ہیر مشکلے نہ، نماز دے۔ و نماز دئیگا اولی رکعتا الحمد و مزنیں سورے دپی گپتگا۔ وانیت، وانیت، ما کوچانڈانے، وانیت، ما کوچانڈانے۔ شت، پہ ہیلت بلائے اولی رکعت ہلاس بی، شت پہ رکوع، رکوع چہ رند سجدہ، سجدہ چہ پاد آتک۔ پاد آتک دومی رکعتا لگت الحمدی وانت۔ گپتی مزنیں سورے۔ ما وہدی کوچانڈان، اے نزانگ ملا چے گوشی، چے نگوشی۔ وہدی یکی انی حافظ ملا وانیت، بزاں آتک چہ نیما رسے سورے شموش۔ کئیت چہ ہمدا پدا رو پشتا، کئیت چہ ہمدا رو پشتا، ہچ کا نیستیں بازگا یا دپی بداتے بزاں بیچارگا یا باندی چہ ہمے سورہ گا شموشتا۔ روت پشتا کئے دیما، روت پشتا کئے دیما، ہمے ما بکاندیں، بلے کوچانڈگ ما اے کاندگی ہاں۔ یہ وہدی من چارے دوئیں دستی چو کہ مردم چاپ چتو جن، ہمے دوئیں دستی چو جتا۔ اوہو، شموشتو۔ چہ چشی گوا؟ ما درست ما لاپ لیٹ جنان پہ ہمے مسیتا، میں واب پروشت واجہ۔ واب پروشت، وہدی قیام دارے مولا، اڑے مولا تو پچے چوئے کو؟ تو چارے کہ نزانے مزنیں سورہ، پچے مزنیں سورہ وانا گوشی سبا سرا مزانہ داتے مردے اوردے سورہ بوانی گرا ہمشے مزانہ دا ہمشے گیبا گیپتے یار۔ یہ خاطرہ من ہچ بر نشمشی۔ واجہ آ شپ آ چل لاپ لیٹ بیتگ ما مسیت۔ سلامت با دیوان۔